نحمده ونصلي على رسوله الكريم. اللہ تعالی فرمانیت قرآن مجید توکا، أعوذ بالله من الشيطان الرجيم. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. آ روچی ظالم وتی دستاں وت گٹ پاچیت و جائیت، گوشیت کہ کاش کہ من رسول ہمراہی اختیار بکتیں۔ يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا۔ ہائے منی بربادی، کاش کہ من فلانی وتی سنگت و دوست مبنائیتی۔ لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا۔ کہ آئیا منا رد دات و گمراہ کت چہ نصیحتا، یعنی قرآنا، اشیا چہ رند کہ آ منی کرا اتکگ و سر بیتگا، و شیطان انسان مزنی رد دیوکی۔ اللہ تعالی فرمائنیت قرآن مجید توکا جنتیانی باریا، فأقبل بعضهم على بعض يتساءلون، کہ آ یک دومیگا دیم پہ دیم بنت، جست و پرس کناں۔ قال قائل منهم إني كان لي قرين۔ آہاں چہ یک گوشوکے گوشیت کہ منا یک سنگت و دوستے بیتا، يقول أئنك لمن المصدقين۔ آئیا منا گوشتا، آیا تو اے ہبر سرا باور و یقین کنے؟ أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمدينون۔ وہدے کہ ما مرنت، خاک و ہڈ بیں، مارا اعمالانی بدلا چطور دئیگ بیت؟ قال هل أنتم مطلعون۔ گوشیت کہ شما لوٹے کہ سرک بکنت آئیا بچارے۔ فاطلع فرآه في سواء الجحيم۔ گڑا سرک کنت، چاریت، گڑا آئیا گندیت کہ آ جہنم بالکل درمیانا ایں۔ قال تالله إن كدت لتردين۔ جنتی گوشیت، اللہ قسم، نزدیکا کہ تو منا ہلاک و برباد بکنے۔ ولولا نعمة ربي لكنت من المحضرين۔ او اگاں اللہ مہربانی مبیتیں، گڑا من ہم گرگ و حاضر کنگے بیتگتاں، یعنی جہنما۔ أفما نحن بميتين۔ گڑا نی مئے سرا موت نیستیں، إلا موتتنا الأولى، بیت کہ اولی موتا کہ آ مئے سرا اتکا۔ وما نحن بمعذبين، او ما نی عذاب دئیگے نبیں۔ إن هذا لهو الفوز العظيم۔ یقیناً مستریں کامیابی ہمشیں۔ لمثل هذا فليعمل العاملون۔ ہمے کامیابی ءِ واسطہ عمل بکننت عمل کنوک۔ اللہ تعالی فرمائنیت، الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين۔ سنگت آ روچی یکی دومیگے دشمنے بننت، بیت کہ پرہیزگاراں۔ ابو داؤد حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ مردم وتی سنگت دین سریں، گڑا شما ہر کس بچاریت کہ شما کئی گوما دوستی و سنگتی کنگا ات۔ حدیث داں ہمیچکایا۔ اشی ءِ توکا ہچ شک نیست کہ شریں سنگت وتی سنگتا ہر وقتا شریں سوج دنت، تاکہ آ دنیا ءِ توکا رسوا مہ بیت، مردمانی دیما وتارا سبک مکا، وتی عزتا جہلا دور مدنت۔ آ ہر وقتا وتی سنگت و دوست ءِ خیر ءِ لوٹوک انت۔ آ کدی ہم نہ لوٹیت کہ منی سنگت و دوست رسوا بہ بیت۔ نیکیں سنگت و دوست دنیا ءِ توکا ہم کارا کئیت اور موتا چہ رند ہم کارا کئیت۔ خرابیں سنگت وت رسوا و سبک انت، آ وتی سنگت و دوستا ہم رسوا و سبک کنت۔ اللہ چہ دیر انت، وتی سنگتا ہم اللہ چہ دیر کنت۔